گزدیگین یئرلری چوخ دولانمیشام، عشقینین اودونا گیزلی یانمیشام. عشقینین اودونا گیزلی یانمیشام. آرتیق باهار دئییل، قارلی بیر قیشام. پشیمان اولسام دا آختارما منی. اودونا یانسام دا آختارما منی. پشیمان اولسام دا آختارما منی. اودلانیب یانسام دا آختارما منی. پشیمان اولسام دا آختارما منی. اودلانیب یانسام دا آختارما منی. آختارما منی. آختارما منی. آختارما منی. آختارما منی. پشیمان اولسام دا آختارما منی. اودلانیب یانسام دا آختارما منی. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «آختارما منی» آدیندا بیر شور ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی ر شورو یئریندن تدریس اولوناجاق. کؤکوموز ردیر. آلت سیملر و اورتا سیملریمیزین کؤکو بیردیر. تیونرده بو حالتده‌دیر. آلت سیم و اورتا سیم. اوست سیملرین کؤکو بو حالتده‌دیر. بو ماهنیدا ریتمیمیز 2/4دور. پرده‌لر ایکی عوض اولاجاق، می بمل ایشله‌نه‌جک می عوضینه و سی عوضینه ده سی بمل ایشله‌نه‌جک. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. اول جلسه‌میز آهنگین موزیکی‌دیر. چالغی‌سینی چالیم، بو جلسه‌نین چالغی‌سینی نورمال سرعتله چالیم. باشلایاق آموزشه. آهسته حالتده جلسه‌نین چالغی‌سی دا ویدئونون آخیرینده اولاجاق. بو چالغی‌سی ایدی بو جلسه‌نین. البته، نورمال سرعتله، آرام سرعتله ده ویدئونون آخیرینده تدریسدن سونرا آرام سرعتی ده اولاجاق. باشلایاق تدریسه. ریتمیمیز 2/4دور. می‌لریمیز دئدیک می بملدور، سی‌لریمیز سی بمل اولاجاق. ر شورو یئریندندیر. اول میزانی چالغی‌سی بو حالتده اولدو. بیر دنه تارا-تارا مضرابی‌دیر، بیر دنه تام-تام مضرابی‌دیر. تارا-تارا مضراب، تام-تام، تام-تارا، بونلاری مقدماتی درسلرده اونلار کی ایشله‌ییبلر، مقدماتی درسلری مندن، اونلاردا توضیح وئرمیشم. تارا-تارا، یعنی دؤرد دنه راست چپ مضراب، بر وزن تارا-تارا. کی اول قدمیمیز تارا-تارادیر، بیر مضراب سولدا دَییر، اوچ مضراب لادا. بو حالتده. یعنی، جزئیاتینا گئتسک، اول سولدا راستی ووروروق، یئنیریک لادا چپ، لادا دوباره راست، لادا دوباره چپ. بو دؤرد مضراب بیر قدم اولور. سل، لا، لا، لا. بو حالتده اولور. آرام ریتمینن چالیم. سل، لا، لا، لا. بر وزن تارا-تارا اولدو. ادامه‌سینده ایکیمینجی قدمیمیز لادا بیر قدم، ایکی مضراب ووروروق، بیر قدم اولور. نت چنگی‌دیر. ایکی ایکیسینی ده راستا ووروروق. لا، لا، بر وزن تام، تام. بو حالتده. پس اولدو مجموعاً تارا، تارا، تام، تام. نوتلارین سولفژ ائله‌سک اولور: سول، لا، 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 لا. بو حالتده اولدو. آهسته ریتمینن چالیم. سول، لا، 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 لا. بو حالتده اولدو. ایکیمینجی میزانا کئچک. چالغیسی بو حالتده‌دیر. یئنه بیر دنه تارا تارا مضرابدیر. بیر دنه تام تام. اول مضراب سی بمولدا ووروروق. ایکیمینجی بارماغینان راست. لادا چپ. قالخیریق سولدا راست. اوچومونجو بارماغینان لادا چپ. بو دؤرد مضراب بر وزن تارا تارا اولور. سی، لا، سول، لا. بو حالتده چالیریق. ادامه‌ده ایکی مضراب بر وزن تام تام اولاجاق. ایکی راست مضراب. سول، لا. ایکیسی ده راست مضراب اولدو. بیرینجی بارماغینان سولدا ووردوق. اوچومونجو بارماغی قویدوق، لادا ووردوق. کل ایکیمینجی میزان اولدو: سی، لا، سول، لا، سول، لا. بو حالتده اولدو کی، بیر آز سریعلشیر. سی، لا، سول، لا، سول، لا. بورا کیمین ایکی میزانین چالغیسی پشت سر هم بو جور اولدو. سول، لا، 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 سی، لا، سول، لا، سول، لا. سول، لا، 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 سی، لا، سول، لا، سول، لا. بیر آز سریع بو جور اولور. سول، لا، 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 سی، لا، سول، لا، سول، لا. بو ایکی میزانی ایکی دفعه تکرار ائله‌ییریک. یعنی بیر سری چالیریق، قئییدیریک، بیر ده چالیریق بو حالتده. سول، لا، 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 سی، لا، سول، لا، سول، لا، سول، لا، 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 سی، لا، سول، لا، سول، لا. بو حالتده اولدو، ایکی میزان تکراری اولدو. ادامه‌ده بیر پرده بمه چیخیریق، عینی حرکت.